پاڪستان پيپلز پارٽي جي باني چيئرمين شهيد ذوالفقار علي ڀٽو جي چاليهين ورسيء جي سلسلي ۾ شرڪت لاء پاڪستان پيپلز پارٽي تعلقي سعيد آباد جي صدر حاجي عبدالغني ميمڻ جي صدارت ۾ اجلاس ٿي گذريو، جنهن ۾ تعلقي نيو سعيد آباد جي سڀني يونين ڪائونسل جي عهديدارن، ورڪرن پنهل جمالي، شڪيل قائمخاني، امداد پٺاڻ ۽ بچل ابڙيجو ۽ ٻين وڳي وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي فيصلو ڪيو ويو ته 4 اپريل جي صبح جو اٺين بجي نيو سيد آباد تعلقي جو 100 گاڏين جو قافلو نيو سيد آباد باء پاس کان ڳڙهي خدا بخش ڀٽو روانو ٿيندو. 3 اپريل کان نيو سيد آباد باء پاس تي ڪئمپ لڳائي ويندي، جتي گذرندڙ پيپلز پارٽي جي قافلن کي ٿڌو پاڻي پڻ پياريو ويندو. عبدالواحد عمراڻي، سوچ ٽي وي، نيو سعيد آباد.